چچا پي، ڇا تي جانڊرائي گڏهه وانگي ڦرندو ٿو وتين؟ ابا، مان گهر ڏي وڃان پٿو پر واٽ ڀلجي ويان، الائي ڪهڙي آ. ٿورو اڳتي هلي ڇڏي اچ. هل ته وٺيو هلائين، گهر ڪٿي اٿئي؟ اتي اڳتي اڳين گهٽي آ، مان ٻڌائيندوسانس. گهٽيون ته 10 آهن، پوء ٻڌاء تنهنجي گهٽي ڪهڙي؟ خبر پئجي ويندي، لٺ ٺڙڪائيندس ته. ها، هل ڀلا پوء هل. هليا. ابا آهستي آهستي ته هل جڏهن مڙس آن. ابا هي لڳي ٿو ته وڏا پٿر آهن. ابا رستو وٺ مذاق نه ڪر انڌي کان. هليا هليا سڌي رستي تي هليا. چاچا مان ته ٿڪجي پيو آهيان، ٻڌاء سائين تنهنجي گهٽي ڪٿي آ؟ ابا ٿورو اڳيان آ. مان پوئتي ڪم ڇڏي آيو آهيان ايڏو سارو. هاڻي ڪم ڇڏي توکي وتان ٿو گهر ڇڏيندو. ٻڌاء نه گهر ڪٿي آ تنهنجو؟ سو ته گهٽيون هاڻي ٻڌاء ابا اڳتي آ ٿورو ٿڪجي پيو آهيان، بيزار ٿي پيو آهيان، جڏو مڙس کان بيزار آهن هر ڪوئي. اڳتي اڳيان گهٽي آهي هڪڙي. هل چاچا ڀلا ڇڏيان ٿو اڳتي آخري گهٽي ڇڏيندومانء. ابا پوء نه ته مان ڇڏي ڀڄي ويندومانء. ابا جتي لٺ نه وڄندي نه اهو منهنجو گهر آ اتي ڪچي ۾. هل هل هل. ابا. چاچا مان سمجهان ٿو تنهنجو گهر اچي ويو اٿئي، ڏس چيڪ ڪر. ابا هي وجهه تي ٻي ٿي ٻڌائي پٿريون نه ڪٿي وٺي آيو، بيزار ٿي پيو آهين ڇا ابا؟ انڌي مڙس هي ڏس پٿريون. چاچا مڱڻهاري ڇا وڄت جي خبر پئجي ٿي وڃي توکي. ابا هي لٺ الله سائين ڇا لاء ڏني آ؟ انهي لاء ته ڏني آ وڄا وڄندا اتي پهچون ٿا خبر پئي ٿي ته هي ڪچو آ ۽ هي گهر منهنجو آهي. ٿورو اڳيان گهٽي. انو لوهه ٿي وئين لوهه ٿي وئين انڌي جي ٻک ۾ وڃي ڦاٿا هون اچي. ابا ائين ڇو ٿو چئين؟ هل لڳي ته مڱڻهارو ٿو پر هاڻي هل. چاچا مان هاڻي هلائين ٿو مان هاڻي هلائين ٿو مونکي دير ٿي ٿئي. الله ڪنهن کي چندو ڪر مان به اڳتي هليو ويندس. هل ٺيڪ آ ماشاءالله ماشاءالله. با آهي ڪو انڌي جا پئسا ڪڍي ويو همراهه آهي. ها چاچا ڇا جا 500 ڇا جا پئسا. ابا مونکي هينئر تون اڳتي هلي ڇڏڻ لاء هلي ته منهنجا 500 ته ڪڍي وئين نه. چريو آهين ڇا چاچا انڌو هوس واقعي ۾ انڌو آهين. ابا انڌو ته آهيان تڏهن ته انڌو آهيان نه تون 500 ڪڍي وئين. چاچا مان ڇا جا 500 ڪڍندم. اهڙي ڪهڙي چڱائي ڪئي منهنجا پئسا ڪڍي وئين مان انڌو ماڻهو اڳيان وڃي گهر ڏي ڏيان ها پنندو آيس اهي تون ڪڍي ٿو چئو چاچا اڳتي ڇڏ. چاچا چڱائي ڪئي اٿم توکي اڳتي ڇڏڻ ويس تون وري منهنجي مٿان چڙهيو ٿو وڃين. ابا مون کي الاهي منهنجي ڳالهه ته ٻڌو. ڇا ٿيو آ ڇا ٿيو آ. ابا منهنجا انڌو هان چئه وڃان پيو چئي چاچا ڏسين ڪونه ٿو ته ڀلا اڳتي ڇڏي منهنجا 500 ڪڍي ويو مان پنندو آيو. چاچا ڪوڙ ٿو ڳالهائي انڌو آ ڏس نه مان ڪڍائي ڪونه چڱائي ڇٽي مان گهر ڇڏڻ ٿو وڃان ۽ وري منهنجي مٿان چڙهيو ٿو وڃي حالت ابا مان پنندو آيو هوس هي ڏس کسي ويو آ. ڏينهن ڏٺي تو اچي ٿو بشن پائي ڪرو اڙي هن انڌي جا پئسا ڪڍيا اٿئي. نه چاچا مان نه. چاچا تون گهٻرا نه مان به پوليس وارو آهيان. گهٽ ڪونه ڪندو اسان سان. ابا الا انڌو ٿئي منهنجا پئسا غريب جا اڙي هيڏي پڇني چاچا مان. ڳالهه ڇا آهي ڇا ٿو چاچو چوي. چاچا مان ڪڍيا ئي ڪونه هن کي ڪريندو پيو وتي وتي پيو جهنڊائي گڏهه وانگي ڦرندو مان چيو هل چاچا توکي گهما ڇڏي اچان گهر. ابا اتي سيڌو انڌن تي ڪوڙ ٿو هڻي. گهر مان چيو چاچا ڇڏي اچان هروڀرو ڪوڙ ٿو ڳالهائي مون تي الزام هڻي ته 500 رپيا هاڻي ٻڌاء ته سهي چاچا. ابا هاڻي منهنجي ڳالهه ٻڌ. هو پوڙهو مڙس هڪڙو انڌو، هڪڙو انڌو ٻيو پوڙهو، هو ڪوڙ هڻڻ جهڙو آهي جو ڪوڙ هڻندو. چاچا انڌو ناهي سڄي خبر پئيس ٿي. اڙي مون توکي گهڻن جڳهين تي ڏٺو آهي پشن پائي ڪندي، تو هن جا پئسا ڪڍيا آهن 500 رپيا. چاچا تون يقين ڪر منهنجو هي انڌو ڪونهي. جمعدار جاڙي کي سڀ خبر آ، ڏينهن نه کاريندو آ جمعدار، جنهن کي وٺندو آ ان کي سڌو ڪري پوء ڇڏيندو آ. ها ڀائي 500 ڪي منهنجا وٺي ڏي انڌي غريب جا. تون گهٻرا نه، اجهي ٿا وٺون، اڙي ڪڍ پئسا. چاچا ڪوڙ ٿو ڳالهائي ڪٿي 500 پڇا. چاچا هيڏي آ توکي ڳالهه ٻڌايان انڌي جي بڪواس نه ٻڌ توکي مان چڱي طرح سمجهايان ٿو اچ. هل هل. چاچا ڳالهه ٻڌ انڌو ڪونهي جي انڌو هجي نه ته هي سڀ خبر پئيس ٿي پٿريون هي سڀ ٻڌائيندو پيو اچي چاچا انڌو ڪونهي ڪوڙ ٿو ڳالهائي تون هاڻي ڳالهه ٻڌ مان هن ڳالهه تي بيٺو آهيان هن کڏي ۾ جي اگر اهو انڌو ڪري ته 500 مان ڀري ڏيندس ٺيڪ آ جي نه ڪري نه ته سمجهجان انڌو نه ٿئي. ٺيڪ آ تنهنجي ڳالهه کي آڻيون ٿا قانون سڀ ڪجهه ڄاڻي ٿو سڀ ڪجهه سمجهي ٿو اسان پوء ڇڪي پيسا قانون پيسا وٺندو ئي نه ته پوء هونء ڇڏي ڏينداسيس. ڇوڪرا ڳالهه ٻڌ قانون سخت آ جاڙو جماندار جهڙو تهڙو ناهي جنهن کي وٺندو آ سچي ڪرائي پوء ڇڏيندو آ پر اهو به ٻڌ مان رشوت ناهيان وٺندو ڪم سڌو ڪندو آهيان ڪنهن غريب کي ان جو حق ڏياري پوء ڇڏيندو آهيان. چاچا امتحان وٺيس پوء هل وٺيس امتحان. حافظ تون گهٻرا نه پوليس توسان گڏ آ توسان جاڙو جماندار گڏ آ جيڪو توکي حق وٺي ڏيندو توسان انصاف ضرور ٿيندو. ابا الله وڌائيندي مون کي 500 وٺي ڏي مان يتيم آهيان پنندو ٿو اچان انڌي جا کائي. هاڻي هلي آ هيڏي. الله ڪيڏي ٿو وٺي هلين ابا. مان توکي وٺي ٿو ڏيان پئسا توکي هن کان تون گهٻراء نه هلي آ مون سان گڏ. حافظ تون اڳتي هلي ٿورو بيهه ته مان توکي پئسا وٺي ٿو ڏيان هلي آ. ٺيڪ آ ابا. او حافظ! اڙي هي ته ڪري پيو يار واقعي انڌو هو. اڙي ڇورا توکي هاڻي جاڙو جمادر سن نه ڇڏي. اڙي هيڏي آ هيڏي آ هيڏي هيڏي. هي ڪڍ پرچو ڪڍ پرچو. هو ڏسي ٿو ويچارو حافظ ڪري پيو نه. ڪڍ جلدي ڪڍ جلدي ڪڍ. چاچا ڪوڙو آ. اڙي هوس ساهه ئي ڪونه ٿو کڻي خون ڳچي ۾ پوندي. چاچا ساهه کڻي ٿو تون لڏائي ته سهين هن کي. اڙي هي ڏس ڪٿي ٿو کڻي ڇڏيندي هاڻي پئسا ڪڍ هتي. چاچا چڱائي چٽي آ ٻيو ڪجهه به ناهي وٺ 500 رپيا اچي با اسان بس ڪئي سي. هل هل هل. توبه ڪئي چڱائي ڪرڻ کان. هل هل ته ڪير ڏسئي نه. يار هن چاچي پوڙهي ويچاري کي ڪير هاڻي اٿاري حافظ کي او حافظ او حافظ حافظ اٿ حافظ. ابا منهنجا 500 مليا. ها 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 500 مليا تنهنجا هليا هليا هليا. اڳتي هلو مان ته الائي ڪٿي آيس. هليا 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 هليا. ۾ ماڻهو آهن هن انڌي مان به ڪونه ٿا وڻن هنن کي بشني ڪٽيو ٿا وڃن. الائي ڪٿي چيو بيٺو هلي هلي. Subscribe to my channel. And also press this bell icon.